السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ جی دوستو، ݙو ݙیہاڑے پہلے ساݙے شہر بکھر دے وچ ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے کہ ہک دوست نے اپݨے دوست کوں قتل کر ݙتا۔ دوستی تے اعتماد وی ختم تھی ڳئے۔ بالکل نوجوان لڑکا حسن منیر جیندا ناں ہئی، ساݙے ہک استاد صاحب ہن نظام الدین نظامی صاحب، جنہاں کول میں وی پڑھدا ریہاں، اے انہاں دے پوتے ہن، منیر نظامی دا بیٹا۔ منیر نظامی تے اس دا ہک ٻیا بیٹا، اے ݙوہیں پیو پتر دبئی رہندن۔ جیڑھا اے انہاں دا بیٹا ہے، حسن منیر نظامی، قوم چوہان، اے اتھاں تھل یونیورسٹی دے وچ فورتھ ایئر the student ہے۔ حسب معمول اے یونیورسٹی ڳئے۔ چھٹی دے ٹائم تے اے اتھوں گھروں روانہ تھئے، گھر آلے پاسے یونیورسٹی توں، تے گھر نہیں پہنچا۔ اس دی والدہ اس کوں کال کیتی، بیٹا گھر نہیں آئے؟ تاں اس آکھیا، امی میں تھوڑی دیر تک پہنچدا پیاں۔ لیکن وت مزید گھنٹہ ݙیڈھ گزر ڳئے، تقریباً 5:30 تھی ڳئے۔ ماں ہئی، 5:30 تھی ڳئے، یونیورسٹی دا وی ٹائم کݙݨ دا ختم تھی ڳئے تے بیٹا نہیں آیا۔ اس وت کال کیتی ہے۔ جیڑھے کال کیتی ہے تاں اس دی صحیح سمجھ آواز دی نہیں آندی، او نشے دے وچ ہئی۔ کوئی سمجھ نہیں لڳدی بھئی او کیا آہدا پئے، کہ بے ربط ڳالھیں جیویں ہوندی ہیں نا، نشے دے وچ جیویں بندہ کریندا ہے، ایویں ہے۔ اس دی ماں کوں شک پئے ڳئے کہ میرا بیٹا کہیں مشکل دے وچ ہے۔ اس فوراً اپݨے ٻئے کہیں رشتہ دار کوں نال لا کے تے فوراً انہاں ٹائم ضائع نہیں کیتا تے او پہنچے نا تھانہ سٹی دے وچ۔ اتھاں ونڄ کے انہاں رپٹ لکھائی ہے، ساری تفصیل ݙسی نے۔ پولیس آلاں کوئک رسپانس کیتا ہے۔ انہاں موبائل نمبر گھدا ہے، اس کوں سارا ٹریس کیتا نے، لوکیشن جو کیتے نے بھئی اے ٹیلی فون نمبر کیڑھی جگہ توں جیڑھا نا اے موجود ہے، جتھوں جیڑھا نا اس دی والدہ نال رابطہ تھئے۔ او لوکیشن کڈھ کے تے پولیس آلے موقع تے پہنچن۔ ساݙا جیڑھا گڈولا روڈ ہے، اتھاں ہک ہے غوریاں آلی ڳلی۔ اتھاں غوریاں آلی ڳلی دے وچ اے پہنچن، ہک مکان کوں تالا لڳا ہویا ہے۔ لوکیشن اتھائیں نظر آندی پئی ہے بھئی اس جگہ دے اتے سارا جیڑھا نا، جیڑھا فون کال آخری ہے، اس مکان توں ہے۔ اندر داخل تھین۔ جیڑھے اندر داخل تھین تاں نہایت ہی بری حالت وچ حسن منیر دی ڈیڈ باڈی اتھاں پئی ہے۔ اوندے جسم دے اتے کپڑے کون ہن۔ میں او تصویراں اتھاں شیئر نہ کر سڳدا۔ اس دی جیڑھی شرٹ ہے، اس دے نال اس دے منہ ٻدھا ڳیا ہے۔ اس دی جیڑھی پینٹ دی بیلٹ ہے، اس دے نال اوندے پیر ٻدھے ڳئے ہن۔ پچھوں اوندے ہتھ ٻدھے ہوئے ہن، یعنی کہ ہتھ ہی ٻدھے نے، پیر ہی ٻدھے نے، منہ چ ہی کپڑا ݙتا نے۔ اتھوں فوراً جیڑھا نا انہاں جیڑھے شہادتاں وغیرہ ہن، جیڑھے ثبوت ہن، او کٹھے کیتے نے۔ اس توں بعد ڈیڈ باڈی کوں انہاں روانہ کیتا ہے ہاسپٹل وچ پوسٹ مارٹم واسطے۔ اوندے موبائل کوں چیک کیتا نے، آخری کال اوندا ہک دوست ہے فیصل قریشی، بچپن دا دوست، پونگراں والے محلے دا۔ پیو اس دا میرا خیال ہے ظفر ناں ہی سی، ظفر قصائی۔ آخری کال اس بندے تے اس بندے دا رابطہ ہے۔ پولیس آلاں فوراً اس بندے کوں گرفتار کیتا ہے، جیڑھا ایندا دوست ہے فیصل قریشی، اوکوں تھاݨے تے گھنن۔ پہلے تاں اس نہیں منیندا، بہرحال پولیس والے ہن، منت بھئی میں اے کم کیتا ہے۔ وت انہاں آکھیا بھئی تیں مارا کیوں ہے؟ وجہ؟ پہلے تاں اس آکھیا جی اس میرے پیسے ݙیوݨے ہن تے انج کرݨا ہئی تے اونج کرݨا ہئی، لیکن اے ڳالھ نہیں۔ اس توں علاوہ ایندے نال ترے بندے ہور وی ہن جنہاں کوں پولیس، انہاں کوں وی گرفتار کر گھدا ہے۔ اس ٻچے نال پہلے چار بنداں انہاں بدفعلی کیتی ہے۔ انہیں تصویراں بݨائیاں نے، ویڈیوز بݨائیاں نے۔ انہاں دے ذہن دے وچ ہئی کہ اے پیسے والا ہے، بلیک میل کریسوں، ایندے کول پیسہ گھنسوں، جیڑھا انہاں دا مین منصوبہ ہے۔ کیونکہ اس ویلے ایکوں بوتل دے وچ نشے والیاں گولیاں ݙے کے ایکوں بے ہوش کیتا ڳیا ہے۔ اس توں بعد ایندے ہتھ پیر ٻنھ کے تے ایندے نال بدفعلی کیتی ڳئی۔ جیڑھلے اے ہوش اچ آئے، اس تاں رولا کیتا بھئی تساں میرے نال بہت بڑی زیادتی کیتی ہے۔ تہاکوں تاں میں بھرا سمجھیندا ہم، میں سوچ نہ ہم سڳدا کہ تساں میرے نال اے کم کریسو۔ بہرحال ہݨ اس آکھے جیڑھا کجھ تھیسی، او تہاکوں آپ کوں پتہ لڳ ویسی۔ اس وجہ کول اس کوں ڳلا دبا کے اتنا مار چھوڑے، مار کے تے اسے مکان وچ سٹ کے اے فرار تھی ڳئے۔ ہݨ دوستو، کون دوستی تے اعتبار کرے؟ دوست دوست نہ رہا، پیار پیار نہ رہا۔ یقین کرو، اتنا افسوس لڳا ہے جیندا کوئی حد حساب کونی۔ وت اطلاع ݙتی ڳئی اس دے والد کوں دبئی دے وچ، اس دے بھرا کوں، تے کل پہنچن۔ ہݨ کل رات، یعنی کہ جیڑھی رات گزری ہے، کل رات 11 وڄے اس دا جنازہ آئی سردار بخش عالی جنازہ گاہ دے وچ۔ یقین کرو بھئی اتنی مخلوق آئی، ایویں لڳدا ہے کہ سارا بکھر جیڑھا ہے نا، تے نال ارد گرد والے لوگ سارے اس دے جنازہ گاہ دے وچ ہن۔ اوندا چہرہ ݙیکھݨ واسطے کتنی دھکم پیل آئی، ٻہوں زیادہ عوام آئی، ٻہوں زیادہ عوام آئی۔ اللہ پاک اس کوں غریق رحمت کرے۔ اللہ پاک اس شہید کوں، میں تے شہید آکھساں، اس شہید دے درجات اللہ پاک بلند فرماوے، اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ دوستو، دعا کر سکدے ہیں لواحقین کوں اللہ پاک صبر و جمیل عطا فرماوے۔ تے اے جیہے جیڑھے یار غدار ہن، اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨاوے۔ اے درندے ہن، اے معافی دے لائق ہی نہیں۔ سݨدے ہاسے اپݨے بزرگاں کول، وݙاں کول بھئی جیڑھے یار ہوندن، اے یاراں دے یار ہوندن۔ یار تاں ہک ٻئے دے پچھوں جاناں قربان کر ݙیندن۔ تاریخ چا کے ݙیکھو کہ دوست اپݨے دوستاں دے پچھوں کتنیاں قربانیاں ݙیندن۔ اے کیڑھے دوست ہن؟ اے کوئی دوست نہیں۔ میں انہاں کوں دوست نہ آہدا۔ میں ہک ویڈیو بݨائی ہے، تہاکوں یاد ہوسی، پچھلے ݙیہاڑاں دے وچ ہک رانا حماد قتل تھیا ہے۔ ویڈیو شاید تساں ݙٹھی ہوسی، پئی ہے۔ رانا حماد جیڑھلے قتل تھیا ہئی، ہکو ماء پیو دا ہئی، کہ ست دیاں بھیݨیں ہن۔ اس دا ہک دوست ہئی عابد ارائیں، رانے حماد دا۔ جیڑھلے رانا حماد قتل تھیا ہئی، اس کوں اتنا افسوس لڳا ہئی کہ جیندا کوئی حد حساب کونی۔ اس آکھیا ہئی بھئی میݙا سکا بھرا ہئی جیڑھا مر ڳئے۔ اس دے بدلے دے وچ اس عابد نے ݙو بندے میانوالی دے وچ مار چھوڑے۔ ݙو بندے۔ او وی تاں یار ہئی نا۔ کہ ہݨ عابد ارائیں دا فیصلہ تھی ڳئے، پیسے وغیرہ جیڑھے ہن او مکن، چٹی مکی ہے۔ کہ ہݨ تقریباً مہینہ تھیوݨ والا ہے، عابد ارائیں وی جیل توں ٻاہر آ ڳئے۔ او وی دوست ہے، جیں دوست دا بدلہ گھنݨ واسطے ݙو قتل کیتے، جنہاں نال عابد ارائیں دی دشمنی وی کونی۔ اے وی دوست ہن۔ ایویں دوستیاں ہوندیاں، ایویں اے دوست ہن۔ اے تاں یار مار جیڑھے ہوندن نا، غدار، اے غدار قسم دے لوگ ہن، غدار ہن اے۔ اللہ پاک انہاں کوں برباد کرے، اللہ پاک انہاں کوں عبرت دا نشان بݨاوے۔ دوستو، اڄ کل والیاں دوستیاں او دوستیاں نہیں رہیاں۔ تھوڑا ہک سوچ سمجھ کے دوست بݨاؤ۔ تے کݙاہیں دوستاں نال اتنا نہ تھیوو فری کہ جیندے تے تساں اعتماد کرو، اوہو تہاکوں مار ݙیوے۔ اڄ کل ضروری نہیں کہ دشمن مارے، دشمن کوں شک دی نگاہ نال بندہ ݙیہدے بھئی اے تاں دشمن ہے۔ دوست کوں تاں بندہ شک دی نگاہ نال ہی نہیں ݙیہدا۔ اے جیڑھے پیٹھ دے وچ خنجر گھونپ ݙیندن، اے دوست نہیں۔ جی دوستو، کل ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔